açalım. Hadi hadi hazır gireceğiz. Assalamu alaikum. هوشيار ڪير آ؟ ها سائين مٿي ۾ زور آ ڌاڳو ته پڙي. وردا اي پئسي پائي آئي با کي ڏي. ها سائين ها ها. السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام. اهو ڪير مهمان آ؟ ادا مرشد آ. اڇا اڇا مرشد آ. مرشد نماز جو ٽائيم ٿي ويو آ. پٽ مان مديني ۾ نماز پڙهندو آهيان. ته ماني کائيندي؟ ها پٽ کڻي آ کڻي آ. سائين نماز مديني ۾ ماني هتي کائو ٿا. اسان الله وارا آهيون اتي نماز پڙهندا آهيون. سائين اها ته ٺڳي آ. مان کي ٺڳ ٿو ڪري. سائين اچي پيا. سائين اچي پيا. سائين توهان کي حلال حرام جي خبر پوندي آ؟ ها خبر پوندي آ جو مرشد ڇا چيو. سائين جيڪي مان پئسا ڏنا اهي ته حرام جا. ڪڏهن آندئي حرام؟ توکي آزمائڻ لاء مان توکي جوائن کان پئسا وٺي آيو. اي ڇا ٿا ڪيو مان کي آزمائڻ لاء ڏنا ٿا؟ ها سائين ها. مان ٻڌايان ٿو ساڙي ڇڏيندومانء. ها پٽيندائو فائدو ته ڪنهن کي نه ڏنو اٿو. مريد هن کي سمجهايو. اسان مرشد کي گهٽ وڌ نه چئو. نه چئو. بيهو بيهو صبر ڪيو صبر ڪيو. هن کي ٻه جن ٿا ڇا جي ڪرامت. اسان مرشد آ. اهي ٺڳ آهن ٺڳ اصلي اهي اصلي مرشد مري ويا. فائدي نه ۾ ته مان وڃان ٿو. مان توهان کي سمجهايان ٿو. ڇا اسان کي سمجهائيندين؟ ماء پيء کان وڌيڪ ڪوئي مرشد ناهي. ڏسو هن موبائل ۾ نيٽ هلندي؟ هن مان جو نيٽ هلائيندو هلندي؟ نقلي مرشد ۾ هن وانگر ڪرامت ڪاٿو ايندي؟ چئي ٿو نماز مديني ۾ پڙهندم ماني هتي کائيندم. پوء سمجهيو نه ابا ڏاڏا ڦريا اٿم. جيئن ڀٽائي هو، جيئن حق باهو هو، جيئن سچل سائين هو. پيء جي عزت ڪيو، نماز پڙهو، قرآن پڙهو، رنگجي ويندو. مرشد سوچي سمجهي وٺو. اهي ٺڳ اٿو ٺڳ. خار عليم.